نايزي مدب سبونسر حزبن ممحدارن وردا تحتاي قرارو وردانا وردا تحتاي قرارو مبقول فلان تنتاو سلطان هاجرنا إثيوبيا مخانا وصيت كعتي سنة مدري ما أدراشا زرقاقة حق تخون معخان تاريخاو صقاتاتن حدقتاتن قدام أبونا بنادليوس قدام مسك الكبرى كالوتن زوننت بتوسخي ناي مسلم محبرسب هايمانوتاون تاريخاو سفراتات مقابر شيخ عبد الكريم حنبلي تاريخاو مسجد عد دحنو وزت زعقبت وردايا تاريخاዊ ቦታታትን ሰጣሕ ጎላጉላትን ዝተፈላልዩ ማዕድናትን ዝወነኑት ወረዳና ብዘለዋ ዝተረጋግዐ ሰላምን ጸጥታን ዝተማለአ አቅርቦት መሰረተ ልምዓትን ተፈታውነት ዘትረፈት ወረዳና መዋዕለ ንዋዮም አፍሲሶም ንዝሰርሑ ሰብ ሃፍቲ በራ አርሓት ጽበም ኳና ንገልጽ سلام تملكتي دانايتيت كتاتلو زلهم مدب غعزو تግራይና እዩ ለማዓንቲ ድማ ካብ ከተማ ሽረ ውጽኢልና ኣብ ወረዳ ታሕታይ ቆራሮ ፍሊ ቦቱ ድማ ማይ አድራሻ ወይ ድማ ማይ ትርኽርኾ ዝበሃል ጥንታዊ አርኪኦሎጂካል ስፍራ እዩ ማለት እዩ ቅድሚ ልደተ ክርስቶስ ኣብ 1250 ዓመት ዓለም ከም ተመስረተ ዝግለጸሉ ጥንታዊ ከተማ እዩ ማለት እዩ ያው ከምቲ ትሪኡ አርኪኦሎጂካል ስፍራ እዩ ብዙሕ ታሪኽ ብዙሕ አመጻጻውን ስለዘሎ ናብኹም ክነካፍሊና ሰናይ ጻንሒት ተመልከተይ ሰዓውኒ صبوا مواد محزقات تاريخنا نيرنا إنا بخالي تاريخها وبوتا جن زي رأيخين زي فقلت تملكتش يمكن سرح لفنتنا لا لله الرأي أنير لي أو شو ما يمهرنا شيء حاجة سيبها أو ورد تحت قراره زفر قطع معت متحاوري كيد سرح بهالن توريزمنية صبوا استحز لنا يبوتا تاي مثل تاريخ أو مسألة تاي مثل أو تلخت تاريخ صبوا يا حزز لنا يبوتا كاب ختم عشرة داسلاسي أستات 5 كيلومتر حقلنا يو أبيا ما دراشة فولي بوتا ما يترخر خبز بحر بوتا إنا زلنا زي تاريخه وسفرازي يو كافتم كاب مبرق أفريقيا على زبحرو تنتاو ختماتات تفلا ما يسلطانه ويكع فلا ما معبالته هاي الصو على تنتاو ختمة أيو مالتي أخندي عامة علم تمسريتو أمتاتو تاي مثل عينت تاريخاوي تحسو يزلو بزي فوليس خوانا مجلس يزلو نت حدش تولد زي محلالف تاريخ بفوليس تايم يوز بوتا صبوا ما ياو زي تاريخاو سفرة أركيولوجيكال سفرة ما يدرش إيش بحال مالتي كم تمجمر ياون زح حسب زجاجة كل كي كم مرة أفريقيا تفلا ما يسلط أنا ويكع فلا ما يمعبال يلنا ياو أبز سفرة زي بروجكت أوريس اللو مصنعتنا تخيل لزنح سفرة أيو قدم تخوناتات ويكع قدم تخينات مالتي زي مالت شحن كتبيتن 50 قدم لدته كرستس كم زخون عدمي ويكع تاريخ النوتو مالتي زيوني تام مرا أفريقيا فلا ما يسلطانو لزلنا إلون لعلي شو عتميتي جزاوتون كم زنوروه استفلا لي زراعتاتون يزرع 5 نوره زي كنو كلنا طاف عيلو كالت زراعة تاتون ناتزرع 5 صنحة 5 نبرانون أفتي خيدن مصنعات زنبرة مالتني 15 عامات بروجكت يتحنصيصلو مصنعات ناتخيدل صنيحو إلون اتمصنعات زي أو كاكلت تشحن 8 جميرو مصنعات تخيدس كاكلت تشحن 10 تخلتان مالتي نا 4 عامات بروجكتون تخيل نيري كفت 15 عامات مصنعات توهيل تتحيز زنبرة نخبر 4 عامات زخون مصنعات ناتخيدل 5 صنحة ياو إذا مصنعات زيون استفلا لي صحفات كم زحبروه استفلا لي صحفات كم زرعنا يو ولدناون كم زحبروون كم زقلصونون انتاو ختما منبارو افت مصنعاتون كونكلوجن يكعلي موداتا وسان ولا يوهبو قدما خصم زنبره سلطانه مدرپونت እና ተባሃለ ዝጽዋዕ ስልጣነ ተዋሃይሎኒ ኢመን ይዙሎ ናይ ሞዳታ ኮንክሉዥን ዝተዋሃው መደምደምታው ዝተዋሃው ይኮነ ነይሩ ትመጽናዕተ ከይድ እንዳሃለው እዩ እዚ ኩነታት እዚ ያጋጢሙ
كم تزلك زلخون زبوتازي ياو فلا ما يسلطاني زريئنا توزنيه بعلت بوتازي تبزني زريئنا ناي قدم هنصا ناي قدم مندا كم زلبا رأي تبزيزني اتريو زلخو غعرات وصي جن تحرساي مريتي نيرو بسرعه سبيشالي او 2014 عامه مهرت كوينات بزولدو ورق علشا بزبل ياو زي فلط محبرسبنا خوني خولي بفلاط كوني بزي فلاط بعلت محبرسبنا ازي طرحون يخونن اتمصنعت زكايدلو زنبره استفالاليو مصنعتاتنا تخايدل صنحه ابشرون استقاصلله اي مالتي بصلاتي ابشر استقاصلله اي نسو تايت مسرت نايت مصنعت زنبره استقاصلله مالتي ازي كن تحراس مريت كم زنبره بعلتناون اسكا 2012 زنبره افت سرحسو صنيحين يرايه حجون له زوبزيني اجن ياو ميدا ينيرو لكعت حراساي مريت ينيرو ناي تحرست سبات ناي سبات ونيجو مالتي حزون كابت حستت نايتهم سبات زوص يكونن توزيني ازي تحراساي مريت كوينو بناي سبت حست يزفلطنا تاريخ جن نوحيو طنطاو ختما ايو بزح غزاوت زنور ايو بزح تاريخ زلو ايو سلازي زين تحرات تصنيعو نناي وردانا إلو نناي تجراينا إلو نهاجرنا إثيوبيا بزح فلفل ناي إيكونومي خوون توهايلو زمانلو خمس خوانا إيه هقلت زدل مالك زي من دغزس كاو كفت تاريخ سوز وطاي زصان حي مالتي هو زي زصان حي هم تريا زلخي ያው አብዚውን አፍተኸልት መጽናዓት ዝነበረ ብዙሓት ተስተፋላለዩ ታይዝ ባህላት ዘርየና ተብዚን ሄን አይቀደም መንደቅ ከም ዝነበረውን የመላኽተና አለ ማለት እዩ እዚ መንደቅ ናይ ቀደም ዘይኮነ ቦታታት አለው ሲሎም ብላዕሊ እምነ ተደርደሩ ማለት እዩ እዚ ግን ያው ከም ተዝረአ ዘሎ ዘይፈረሰ ናይ ቀደም ገዛ ከም ዝነበረ ኣብዚ ትመጽናዓት ኸካይዱ ከለው ዝፍሕርዎ ዝነበሩን ካልኦት ዕትሮ ድዩ ካሊ ድዩ ካልኦት ብዙሓት ሸኽላታት ድዮም ካልኦት ውን زرقنا يونيرو برجز حجة تساويرو توزيني أخونا تاتقاتيمو أكلت مصنعات زنبرة خمت زوال كوي أب زوا تأميت زنبرة بتم صلاة استقاط على جن أكلت ريسيرش ويكعت مصنعات الناتخير اللي تصنحه زين نايتفلا ما يسلط أنا موكل أفريقيان إلا نسوع زلنا مسرتي لإزجلس مالتي سازو بزحاتنا تتاتون تاريخيهم يموز مالتي تاريخيهم عطرو خالت استفلا لي شغلاتات استفلا لي سناتي ميبهال برغص ولا إنا يهالو جن نيروم تاريخيهم بتمصنعتي يبهال استفلا لي جيس نايت محبرسب زغلغل لهم زلونا وتتاتون كم زنورو ايتي مصنعتي زغلصلنا يأمن مالتي سلازي من يتمصنعتك كايدو نيرو بناي توريزم تعرضيو ويس ያው መጽናዕት ተኻይዱ ነይሩ እቲ መጽናዕት ዝካየድ ዝነበረ ብናይ ኣሜሪካውያን ምሁራት ፕሮፌሰር ዊልካና ተባህለት ዝምራሕ ዝነበረ መጽናዕት እዩ ኣብቲ ጽሑፋት ውን ንረኽቦ ንሪኦውን ዘለና ማለት እዩ እዚ ውን ሓደ ኣክሱም ዩኒቨርሲቲ መቐለ ዩኒቨርሲቲ ራያ ዩኒቨርሲቲ እዚኦም መተሓባበርነት ምስኡ ከም ዝነበሮ ወረዳና ወረዳ ታሕታይ ቆራሮውን ባህልን ቱሪዝምን ኣይነበራን ቅድሚ ሕዚ ብመተሓባበርነት ሽረ እንዳስላሴ ዝነበሩ ናይ ባህልን ቱሪዝምን ቤት ጽሕፈትን ብመተሓባበርነቶም እቲ ጽንዓት እናተኻየደ ከም ዝጸንሐውን ሓበሬታታት ኣለና ማለት እዩ ስለዚህ ከተማ ቀጻሊ እዩ ናብዚ እናሰፍሐ ይዝኸድ ማለት እዩ ዝነበረ ቦዚ ኣለዎ እዩ ብተመሳሳሊ ቦዚ ንታሕትውን ብዙሕ ስፍራታት ኣለዎ እዩ እንሪኦ ቦታታት እናኸድና ኩሉ ክንድህስሰ ኢና ክንሪኦ ኢና በዚውን ቀጻሊ ኣሎ እዩ ክንሪኦ ማለት ንሪኦ ደሞ ብዝገጽናለ ጽቡቕ رايو دانايت كمتي فلامايون ناغلص كل كصناحو ازي كافتم سرت انتاو سلطان ما يدراشا زولنايو ያው ገዛ ከም ዝነበረ ዘማላኽት ከዚ ዘሎ ህንጻ እዩ ተኳዊ ዘሎ ብመህንያት ወርቅ አለሻ ዝብል ሓደ ሓደ ዘይፈለጡ ሰባት ድዮም ብፍላጥ ድዮም ብዘይፍላጥ ዝገብርዎ ዘለው ያው ናይ ወርቅ አለሻ ስራሕትታት ወን እዚ እቲ ዝነበረ ስልጣነ ዝህስስ ዘጥፍ ምዃኑ ሕዝኳ ያው ዋርድያታቱን ቆጽርና ኣለና ኢና ብርግጽ ዘውዚኒ ስራሕ ንኸይ ስራሕ ተውዚኒ ተግባር ንኸይ ትግባር እዚ ግን ተኹነታት ተጠቂሞም ኣብ 2014 መብዛሕትኡ ተውዚኒ ፍጻም ብዘይ ምፍላጥና መጽናዕት ብዘይ ምካያድና ዝጠፈ ቅድምቲ መጽናዕት ምካያዱ ዝጠፈ ክነውረ ክኽእል እዩ ሕጂ ግን ድሕሪ መጽናዕት ምክያዱ ምጅማሩት መጽናዕቱን ዘውዚኒ ጉዳጉድ ወፂ ዝኒሄ ብሰንኪ ወርቅ አለሻ ዝብል ሰርሕ ወይ ማለት እዩ ናብዚ ዝኒሄ ኣትየ ዘለኹ ተብዚ ዝኒሄ
تنتاو سلطانه ناي ما هدراشا زرئي سطرحونه يخونن تبزنيه ناي عتروديو نواي تاي يزمسل زبل زريئنا اي معناتي بعلو ناي عترو سباري زنيه اذن زنيه እዚ ታሪክ እዚ ብዙሕ ታሪክ ከም ዘለዎን ብዙሕ መርአይታት ከም ዘለዎን ዝገልጽ እዩ ኣብ ሕድሕድ ንኣትወን ጉድጓዳት ከምዚ ዓይነት ታሪክ ከምዚ ዓይነት ምዕባለ ዝነበሮ ማሕበረሰብ ከም ዝነበረ ዘርእየና ታሪክ ይዘርኢ ማለት እዩ ስለዚ ዝሰርም ዝነበሮ እዚ ሕዚ ዝገዛ እዩ ገዛ ዝጥቀምሉ ማለት መንበሪኦም ዝነበረ መንደቅያ ዝኒኣ እዚኣ ሰረት ተርእየና ኣላ ማለት እዩ بس رؤي زخنا ناي تاريخ تحسته يزولو بزي مالتي تفكر رؤي زخنا ناي تاريخ قل بدعم كسرحو زقبا قل زي تسرح البوتا يزولو خمس زر يزولو تفكر انتاوي تاريخه بوتايو بزح مصنعت كبوري يقبا نيرو ناي توريزم مسحب كون يقبا نيرو قل ناي تسرح الخمس زر يزولو ازنو على حد عوي تاريخي يزول انا علي مالتي تفكر تاخاخيوا موزيم يقمط زقبو نيرو قل خاي تسرح نزولو لكعيو ياو أكيدتي مصنعتي خمسنا رأيو زملاخت حزون وقاس كان دينا أيت أما تتجروا نتاريخ كان دزيز أكل تاريخ علم زلوا كان دزيز أكل سلط أنا زلوا جن كأجنا أقول هي زي ترى زي كوتا قليل زيو بمع خلاي منقستناون أركيولوجيكال سفرة ما يدرى شيء بهالنشوم مالتي نفتقر أتيها ذا أركيولوجيكال سفرة زي نوح علم تاريخ زلوا سفرة زي مسحب توريزم غيركا حبرتسب قلقللو محبرسبنا يتخا قلقللو أبطم هو علو أم مقارجن حزون زترفا قدايو زيون خالد محبرسب عالم يكون كالي أكلات يكون كالي إز ملكتنا نزري وانزلوا أكلات زي ناي توريست مسحب نخون نمساعبية محبرسبنا ندقنا دقنا تاريخ مسرت كخونون عرينا هنصرح اللي قبال زي الحساب اللي نمات هذا التاريخ لأنيت كثمان أو زنا سفح يسخط هو يسفح له بزيل له بوزحيو زاد مون حزة نايزي مدب سبونسر حزبن ممحدارن وردا تحتاي قرارو وردانا وردا تحتاي قرارو مبقول فلان تنتاو سلطان هاجرنا إثيوبيا مخانا وصيت كعتي سنة مدري ما أدراشا زرقات حق تخون معخن تاريخاو صقاتاتن حدقتاتن قدام أبونا بنادليوس قدام مسك الكبرى كالوتن زوننت بتوسخي ناي مسلم محبرسب هايمانوتاون تاريخاو صفراتات مقابر شيخ عبد الكريم حنبلي تاريخاو مسجد عد دحنو وزت زعقبت وردايا تاريخاوي بوتاتاتن سطح غلاغلاتن زتفلالو مؤدناتن زوننت وردانا بزلوا زترغاغع سلامن صطتان زتماله اقربوت مسرته لمعاتن تفتاون زترفت وردانا موعل نوايم افسيسوم نزي سرف سبابتي برا ارحات صبم خانا نغلص شمي افور غبر سلاسي بحال بعلميا ملاين موقعن تكالات مسح توريزميه ያው ዘለናሉ ስፍራ አርኪኦሎጂካል ስፍራ ማይድራሻ ይባላል ጥቡ حقتي خصتሽም خلالينا አውተለኸ شمي أخصمي ثماري بها مويكا مللايين مقعن بهالني زلنا يبوتا طبيعة ما يدرشا أركيولوجيكال سفرة تبقى مستي أوزون سرتات نر لنا مو أنظر إذا له بسنة ساعات بديزاين استسرح إذا مثلت جزاوت وعله هذا اسم ملكتني استزين بلاد أنا مهمين هو أزي كدميت مصنعتي مجمارو نورمالي زحام زي من زيس زي فراش عنازي أو تحتي بالعليا حمل تسعينه تحرس مريتي نيرو حرت مصنعتي مستجمرة زي استوسنة تخفافيتو قعدت تغير له 4 عامات كم زقصله حبيرنا أينا قدميلنا حجيت أبتوشت زلو سرتنا يتجزاوت جن عيتقف أنا حسسن مالتي تري الله حجزي كم زلو وز سرت ستريت يخير نفتي مو كم زي لي عصف كم زي لتعاصف نافزي مس يتجزا ديزاين كم زلو يرينا له مالتي بزي حزاس نافي تقدم بزي حزو نافس معاد تخيد كاو نافز تعصف مالتي كاو نافتف بزي أجرا نافز تمص مالتي كم يلو تتحازي يتجزاوتس ننوينو تفلالي تسرح زي كونس تتحاحزو كمزي بارتيشن نايو عرسو تاشم زلو ايو زرينا تاريخاونتو سايلققن اي لققن زلو هو تلعلواي اكفال يفريسون بار تحت بيزمنت سرتو كم زلو يهو كم زلو يرألو مس تخكلنيا قمامطو كيفرس مالتي انا جن ابزيون بتمساسالي قريتات لو يهو مطحني اذا خنايم تسبارين يمال زون بتمساسالي
كاب شغلة ناي شغلة وتصيد سرحت خوينو يوم إذني زلوا خوينو سخونة نعترو نجاري زرينا تمساسة لقونا له سلزي زي بتعمي تاريخها وتاخوينو نوح عمتها زقصرة كرمي سلطان خصم تبحيلون يجمت زي مثل نايت نكارو ميستر ستاي مثلك هذا كل عمت خمزيلو متنحو زي فارسس بمتى يسلست صراحة اوكي تذكرها يا امن ديو امن ديو ناي كبابي يا امن ديو حجتي لعلو اي كفالو فريسو كاو قلت تحت تسرتو جن كم زلو خصن خاللو نوريو تحت اي كفال بالعلي مريت لعل زلو لعلو اي كفال مريت نابس بس يخيدمو ناب حمدنا تغير يخيد تحت اي جن تحت مريت تغير سلازلو منم زغونلو مخنيات يلن مالتي لازم نسوي تمستر نوح عمتهم سلازق صارا ያው በኻሊ ካብ ላዕሊ ብዚ ካብቲ ላዕሊ ዘሎ በሪኽ ቦታ እና መጸ እዚ ኣትሕት በለ ቦታ ስለ ዝኾነ እናተደፈነ ኸይዱ ዝብል ግምት ይዘለና ፍቲውን ተመሳሳሊ አለ ማለት ነው በዚ ገጽውን አለ በዚውን አለ እዩ በቃ ተታሐዘ ስርሒልና ተአልሽናስ ከምዚ ዓይነት ናውትታቱን ክረክቢና ማለት ነው ግድኒ እዚያ ነው ዓላ ተመልከተይ መድኃኒት ያና ብዙሕ ናውትና ዝኒና አከለተ ተሰራ መድኃኒት ያና እንዚ ገርሃው اوكي ازي سرت كابزي جمرمو كابز خبابزي كنزيلو بزي قط ኢሉስትሬት ማለት እዩ ቀጥ ዘለ ታሽሙ ናብዚ ይኸይደሎ ማለት እዩ መሳሳዲ ናብዚ ትመጽአላ ይኸው ናብዚ ይመጽእ ድሓር ኣብዚ ተዓጺፉ ናፍቲ ስትሬት ይኸይደሎ ማለት እዩ ስለዚ ጉዕር መሊ ይምበር ከምዚ ለናፍቲ ይኸይድ ከምዚ ለኻ ለዚ ይጽፈሎ ማለት እዩ ፓርቲሽን ይነዝ ፓርቲሽን በቃ እዚ ከዓ ከምዚ ሉ ናብዚ ይኸይድ ማለት እዩ ስለዚ ፈራሪሱ ተባሊ ኡምበር هو بزيون كنزيل ستريت يخيد مو إذن نزي عصف زحان نزي يخيد مالتي لازم نعم عرش صغون ديزاين اني هو مالتي اي طفئن قبليه مسينا لنا لك خنزيلو نابزي يخيد له مالتي اما اخل ግን ፓርቲሽን ነፍቲ ከምዚ ተዓጺፍ ሆን ዘሎ የመላኽት ኣብዚውን ተፈሓሒሩ ኢምበር ትክክለኛ ታይ ዝበሃል ይኸው እዚ የሪእና ኣሎ ማለት ትመንደቕ ማለት ይኸው እዚ ኣሎ መሳሳሊ ከምዚሉ ቀጢሉ ናብዚ ይኸይድ له ማለት كما خل ግን ቆራጺ ከምዚ ይሆን ታሽሙ ሆንዝ ገይሩ ዝቆርጽ ማለት እዩ ዛውን ግን ተሽርሸር ላያ እዚ ሽርሸር ሎ ያው ውሽጢ ማይ ስለ ዝኣተው ዘሎ ናተሽርሸር ይፈርሰሎ ያው እዚ ከምዚ ስካዓብዚ ይመጽ ኣብ ሓደ ይጠፍ እዩ ኣብ ሓደ ግን ትክክለኛ መስመሩ ሒዚ ዝኸይድ ማለት ነው إذا خطأت زمن دادي نازلة زون كميو تخكلني نايت من دقت اسمه يترخبن نبر زي هو حمدي زيت على حمد مالتي الحمد زي مستلع على أو تحت أثينا كم تمساسالي نايت من دق ستريت نراه مالتي هو تقعد تتغيروا المصنع تتغيروا لس بزوج تون قصالي تاريخ نيوي قصالي زي تحمد مستلع على قصالي مالتي لازم تفرس راس زي تروي يلخي نايت جزاو تفرس راس موانو إذا ملاخت زابز للخطايا قدقادني أبزي بس تمساسالي إذا نحرشة وتان اللي يزخيد نيه بقى تمساسالي زي مع عوير الله قبل على هاي تفاصيل الناس ما عندي أو زي تأكي والله نجيزيو إمبارح زدرق معي مالتي لازم تحرشة زلوا جيشو خالوت أتكل تتخيل وزلون قعدت تتغير له بزي لك يخيد له مالتي أو تحتيس بزح نسألات كم زلوا إذا ملاخت مالتي عندي إذا أكل صفحات شفني مثلك صفحاته بصنعات لعل شو عت مئتي عبايت 5 نبرو إذا ملاخت عبايتو حجي كابيكس كعباي زل بهكتار زي تزيبلنا يقع كن سيلكا قمتها بزغونه لعل 36 زغونو يمثلن حاجه 36 جبار ناي زوتا مريت لحز ايزي افتو على تاريخ هو كابزي قصيلو نابزي تحتي نابزي روا نابزي قلا خباري يوردي مالتي قصيلنا خريينا ስለዚህ ስፍሓቱ ትክክለኛ ዲማርክ ኮይኑ ከብዚ ናብዚ ኳታ ዘይበልናዮ ግን ሰፊሕ ቦታ እዩ ዘካልል
ኣብ ልዕሊ እትርእዮ ኣለኺ ንኻሕሳ ተዳሊ ዝነበረ ኬሾ ኣትክልቲ ብዙሓት ኣለዉ እሱ ተላዒሉ እቲ ቦታ ተኸሊሉ ናዕትታት ክገብርሉ ክግበረሉ እዩ ትፅቢት ዝግበር ያው ምስቲ ኩነታት ግን ተቋሪፁ ሕጂ ኣብ ሓደጋ እውን ኣሎ ማለት እዩ እሺ በተመሳሳሊ እዚ ትሪዎ ዘለኹምን ተሰረቲ ዘመላኽተና በዚ ከምዚ ኢሉ ናብዚ ኸይድ ማለት እዩ ከምዚ ኢሉ እዚኣውን በዚ ንየ ዝመፀናያ ከምዚ ኢላ ኣብዚ የመላኽተና ኣሎ ስለዚ ኣብዚ ከዓ ማይ ኣሎ እዚ ማይ እዚ ካብ ላዕሊ ተፋሰስ ዝወረደ ማይ እዩ ኣብዚ ጉድጓዶ ተዓቂሩ ዘሎ ማለት እዩ ታዩ እዚ ታፍቲ ያው እዚ ጉዕር ኮይኑ ስለ ዘሎ ኣብዚ ዓቂሩ ይርከብ ናይ ግዜያዊ ማይ እዩ እዚ ዝኾነሉ ግን እቲ ኩናት ዝፈጠሮ ናይቲ ኩናት እንታይ እዩ ዝበሃል እምበር ቅድሚኡ ሸርተ ገይርዎ ከም ዝቕድም ኢለ ዝገለጽክዎ ኣብ ምርምር ዝነበረ ቦታ ምዃኑ እዩ ዘመላኽተና ማለት እዩ እዚ ትኳዕቲ ዝተጀመረሉ ካብዚ ጀሚሩ ከምዚ ኢሉ ማለት እዩ እዚ ግን ከም ሃገሩ ከም ኩሉ ተኽሊ ዝነበሮ ብዚ ልዕሊኡ ሕርሻ ቦታ ኮይኑ ዝነበረ ማለት እዩ ዘመላኽተና እዚ ማይ ዓቂሩኒስ ናይ ቀረባ ግዜ እዩ እዚ ግዜያዊ ናይ ዝኽረምቲ ማይ እዩ እምበር ድሕሪ ግዜ ዝጠፍእ ማይ እዩ ማለት እዩ ትሪኦ ኣለኸ ናይዚ ገዛ ካብዚኣ ጀሚራስ እስካዕ እዚኣ ገንዚ ናይቲ ገዛ ማለት እዩ መላኸት መንደቑ ማለት እዩ ሕጂ ከምዚ ኢሉ ናብዚ ስትሬት ይኸይድ በዚ ከዓ በዚ ቅድም ዝመፀናየ ከምዚ ናብዚ ስትሬት መፅእ ኣሎ ማለት እዩ ኣብቲ እውን ትሪኦ ኣለኺ ከምዚ ኢሉ ናብዚ ከምዚ ኢሉ ቆራፂ ከዓ እኒሄ ማለት እዩ እና ፍሉይ ዝኾነ ዲዛይን ዘለዎ ተኣሽሙ እዩ ዘሎ ፕላን ወፂዎ ዝተሰርሐ ወኸምቲ ናይ ሎሚ ከም ህንፃ እውን ወኸምቲ ዘመናዊ ህንፃ ሎሚ ፕላን ጌርካ ዝስራሕ ከምኡ ኢልክ ዘመላኽተና ዘሎ ማለት እዩ دانايتي كمتي عنتو وينا قلتنا يصنحنا عنتو خمت زولك خوي ابز فرسراس بوتاتاتينا نيرنا مالتي عمتو يون كم زغلصكو እዚ ከባቢ ዝተፈላለዩ ዓይነታት ዝራእቱን ናተዘርአ ከም ዝነበረ ኣብ ታሪኻቱን ዝተቀመጠሉ ማለት እዩ ዝህን ከለና ዘብዚኒ ሕዘ ዝመራ ናይ ጣፊ ማለት እዩ ልክዕ ከም ተፍቲኒ ፍርስራስ ዝራእናዮ እሱ ናይ ገባራት ነይሩ ማለት ብሰንክቱ ኺናት ዳ ዝተፈላለዩ ጉዳኣት ይውጽሓዮ ዋላ ከይድ ሪሰርች እንሃሎ ወይ ከዓ መጽናዕት እንሃሎ ዝተፈላለዩ ብርሰት ይውጽሓዮ እምበር ልክዕ ከምዚ ተሓራሳይ መሬት ነይሩ እዚ ከባቢ እዚ ትዛዓንተ ወይውን ናርአና ክዝመጻና ሰረት ናይ ተህንጻ ዘሎ ማለት እዩ እዚ ክንብል ከለና ዘብዚኒ ምድሩን ተተኳዓይቱ ኣብ ትሕቲኡ ልክዕ ከምቲ ናርአናዮ ዝመጻና ሰረታት ገዛ አርኪኦሎጂካል ስፍራ ንብለ ዘለና ወይ ከዓ ጥንታዊ ከተማ ነይሩ ንብለ ዘለና ኣብ ትሕቲ እዚ ምድሪ እዚ ካሊ ህንጻታት ከም ዘሎ እዩ ዘመላኽተካ ማለት እዩ ከይድት መጽናዕቲ ሕጂ ተብዚ ዝኒሄ ጎሾታት ካሊ ፍቲ እውን ቦታታት ታይ ዝበሃል ባዕሎም ቲ መጽናዕት ከካይዱ ከለው ዝገወሩሉ ናይ ጽንዓት ታይ ዝበሃላት ነይሩ እዩ ማለት እዩ በመዳበሪያ በኻሊ ዓሽጎም ኩዒቶም እንደገና መሊሶም እዚ መጽናዕትን ምርምር ኮኾናና ማንም ከቀርቦ የውልን ኢሎምውን ባይታ አንፈት ገዲፎሞ ዝኸዲ ነይረፍት ከይድ ጽንዓት ማለት እዩ ቲ ዝራእኹም ወሕዝ ትፍርስራስ ህንጻር ኢና የነና ብሰንክት ኾይናት ዝበረሰ ብርሰት ኢልና ኢና ንሕዙ ሕዝውን ማለት እዩ እዚ ድማ ልክዕ ከምኡ ካሊ ህንጻ ወይ ከዓ ካሊ አርኪኦሎጂካል ስፍራ ኣብዚ ውሽጢ እዚ ከም ዘለ ኢና ንግንዘብ ማለት እዩ እዚ ጥራሕ ይኮነ ፈውኒ ኩሉ ተኸለላ ገና ገባራት ካበይ ግበን ነፃ ኮይኑ ኣብ መንግስቲ ስለዚ ኣቶ ይሕርሻ ዝጥቀምሉ ዘሎ እምበር እዚ ቦታ እዚ ታዩ አርኪኦሎጂካል ስፍራ እዩ ሰፊሕ እዩ ቦታ ልዕሊ 4 ሄክታር ወይ 4,000 ሜትር በዘብ ዘሎ ቦታ ፍትኒ ከምዚ ዝዘውር እዩ ካብዚ እንሄ ናይ መንግስቲ ጥራሕ ይና ዝሓዝናዮ ቦታ ይኮነን ማለት እዩ ናይ ገባሩን እዩ ኣብ ክልዚ አርኪኦሎጂካል ስፍራ እዩ እዚ ክንብል ከለና ግን ኣብ ዘለው ገባራት ድማ እቲ ሕርሻ ቦታኦም ናተጠቀሙ ክጸንሑ ከም ዘለዎም ቀጻሊ ከኣኒ ያው ትኹነታት መስተስተኻኸለና ካሕሳ ግምት ተዋሂብዎ ንመጽናዕትን ምርምርን ክኸውን ከም ዘለዎ ከኣኒ እቲ ኣብቲ ኸይዲ ጽንዓትን ኣብቲ ኸይዲ ናብ ካሕሳ ግምት ተዋሂብዎም ዝነበሩ ብዙሓት ገባራትን ነዚውን ኩሉ ማሕበረሰብ ኣካሉን ከምቲ አንተ ወይና ገለጽኩ ዝመጻኹ ነዚ ዝግባእ ነገር ሪኡ ተመልኪቱ ብዙሕ ጥቕሚ ዝህብ እዩ ንዓዲ ምዕባለ እዩ ንቱሪስት ምዕባለ እዩ ለውጥ እዩ እዚውን ኩሉ ተገንዚኡ ክሰርሐሉ ከም ዘለዎ እየ ንእግረ መንገዲ ሓበሬታ ይንሃኩ ዝኸይ ዘለኹ እዚ ተተኳዒቱስ ብዙሕ ታሪኽ ይሓፊቑን እዩ ማለት እዩ ብዙሕ ታሪኽ ብዙሕ ስራሕ እዩ ዝጽበ ብዙሕ ስራሕ እዩ ዝጽበ ስለዚ ሓደ ቦታ ይተርፈና እዩ ብዙ ጌርና ኢና ብዙሕ ሰፊሕ ተውዚኒ ኩሉ ቦታ ተብዚኒ ኩሉ
بق أركيولوجيكال سفرة أيه مصنع تأتيه أبى ينتهي زلوا زبل جنا طلعت مستقورز في اللت ولا قاتو خونه زيجن طلعت جبروا اللبوتا سئلتي مصنع زريء زل سئلو سامبلينغ وسيدم كابزي كندزي زاكل هنصا توهايل يزلمبر جنا كل تخعيته ترايو استفتشن يموداتا مدمدمتا نستوهاولو أيكونان مالك زي مسل مالتي زي حيزوس كعزي بزيون سكعزي وسروا تحتي ورديو زي فرسراش أنا ما يدرشة إلنا نقول مالتي تسفح بوتا حيزونيوس زيو زي تسفح بوتا زبال زي مالتي يوتري الله زيون بتمساسالي كمتي قدمي لنا زرخبنا يوت متحاني يو زرينا زلو زي يو زي ناي تحت مالتي ناي تحت متحان كوينو أبزي خع يهو نايل على مالتي سبارو بلعل خنزي تحنو زنبر خنزي يهو زي يمثل مالتي تسبابيرن باب خنزي خمس نبر زي حجي يهو ناي تحت مطعن مالتي كابزي تقريص الله مطعن خمس نبر يرينا له مالتي بتمساساله بزي قصيلنا ون نحفريك يا ابز خرك نخلينا يهو ابزي له مطعن دين يزله زون مطعن كم مخان يزرينا زله يهو أبزي له مالتي زي حجي يهو زي كم سريو متحني زي يهو زخون المجلجلي خمس نوار مالتي ملاخت يهو زي نايل على متحني نايل عليه صخع ناي تحتي يهو توديو تعمل تأش مهم يملاختنا له مالتي بعرف شاب زي كومي اخترق بيو بزح متحن ناي اتروس بار كالوت ناي كابتر كلام كاب نحس تسرعو دقاتي تعم زبحالو مجاز زبحالو نجاراتون نركبنا مالتي لذي سفح بوت هذا حزة شفن أيو مبالي كاري عن وزرنا يوت السفح زي السفح زي مالتي حزب زنور النور ونزيه بقى زي زملاخت النازلو بقى إيهو في الراس كان زلو أمني يملاختنا له مالتي زون بسنكت ورق على شيء خمزي تقع عيتو بسنكتي ناي ورق على شا بخرا خوين اللومبر تنايو عرس نايت مندق ديزاينون نشتئتو انتلنا نرهو إنا مالتي رهو نخلينا همسي هلوكو أحد على إي مالتي توم حزن رخوم زلنا ناوتتات أكيد خا حد من زين قمطيم تخالو دونيرهم هم عين تعرتات تغيرو دونيرو أفتي أتريا زل هو دمو قرص بهذا تفتي قال كتماري قال قطري أنا فلتاي مالتي ودمو قرك نلكلنا متحان كلام سألنا خلو نقل قال لا يا مالتي متحان تلوميزو مالتي كتحن تزيكي يدو تبسيز النهاية إزي كم زي كات وقرا وإركا هانتا يخون حرف في الكم زي ندات حانيت بزمنا ونت ندات حانيت نايو على الموقر اللو إزي كبحلاوينا خا بزي طف بيلنا وإرنا دخم تأخلنا وص مالتي ويكعان نطحن إزي ود موقر على إزي على تاريخي مالتي أبزي بوتا زي كل نجار تنقص أسخطر إتيركا بزح زي التاريخ يلن مالتي سلازم حاول سوينا زقل بللهم زنورة مسارحتات بزحات يوم وزيد ما كم كيلاتات بهالن تريزمنون لز تاريخنا زين خفالت إذا تاريخ زنورة نخلى ليلنا محورس العالم كفتلنا تاريخنا ون بدنبخ قلت لنا سعرتها نقبر لنا برقص بزح أفتنا كوينات إيوانينا أفتنا يتسرح زي أي قلتنا ين أي لالنا ين أي فالتنا ين حيونا أصالح نفالت إلنا نسعرنا أنا إيكونوميكات سقمت زي هاليو قلوتنا بعلنا تنقصايسنا نسرح نحنا كنسرح نخلينا معنا زحتنا تاريخ زي تاي يمثل زبلنا ون نحنا زجواتنا ياو تنقصايس لهم أكلاتون كلنا محارسنا خلقكم النار أخومن تاريخ هاجرنا تاريخ تجرينا كأصل كتتحاورنا يدلي
ኣብዚ ዘሎ ብሙሉ ካብ ላዕሊ ጀሚርና እስካብ መጨረሻ ወሪድና ኣለና ተብዚ ኒኤ ናይዚ አርኪኦሎጂካል ስፍራ ኣብ ከይዲ መጽናዕቲ ዝነበረ ንመጽናዕቲ ኢሎም እውን ናይ መወዳእታ ኢሎም ዲማርኬሽን ወይ ከዓቲ ስታይ ዝሃውሉ ከለላና ኣብዚ ዝኒሄ ማለት እዩ ዝኒኤ ረጋሕ ትሪእዎ ኣለኹም ተብዚ ዝኒኤ ረጋሕ ከምዚ ኢሉ ይዘውር ማለት እዩ ከምኡ ረጋሕ ከምዚ ኢሉ ይዝውር ማለት እዩ ስለዚ እዚ ናይዚ አርኪኦሎጂካል ናይ ማይ አድራሻ እዚ ከለሉ ናይ መወዳእታ ነይርዎ ውኒ ቅድሚ ሕዚ ተብዚ ዝኒኤ ሓፅር ነይርዎ እዩ ማለት እዩ ሓፅር ነይርዎ እዩ ተብዚ ዝኒኤ ሓፅር ከዓ ፈሪሱ እዩ ኒሄ ማለት እዩ ሕጂ ንሕና ከም ክኢላታት ባህልን ቱሪዝምን ንብሎ ነገር እኳ እንተሃለወታ እዩ ኩሉ ዝምልከቶ ኣካል ሕጂ እዚ ስፍራ እዚ ጥንታዊ ስፍራ እዩ እንተይልናዮ ወይ ከዓ ጥንታዊ ከተማ እዩ እንተይልናዮ ከንዲ ጥንታውነቱ ተራእዩ بمصنعتن مرمرن تدقيفو نقصالاي ولده ማሕበረሰብና ማለት እቲ ሕብረተሰብ ተገልጋላይ ክኸውን እንድይቱ ቀንዲ ዕላማና ሕብረተሰብና ክገልገል ተቆይኑ ድማ ናይ ግድን ናይ ዘብዚኒ ታሪኻዊ ስልጣነ እዚ ውጽእ ተራእዩ ብሙዚየም መልክዕ ድዩ ንቀጻላይ ወለደና ሕብረተሰብና ማሕበረሰብና ደቅና ክግልገሉሉ ዝኽእሉሉ መንገዲ ኩሉ ዝምልከታ አካል ክሰርሕ ኣለዎ ማለት እዩ እዚ ለውን ተመሳሳሊ ማለት እዩ በተለይ ሕጂ ዝኾነ ሓላው ክኸውን ተቆይኑ ዝኾነ ቦታ እዚ ቦታ ሐዋላ ተባሂሉ ይወሃብ ተታዓጽያት ያ ማለት ዝኾነ ዋርድያ ኳስ ከለላ ተተገራት ያ ክሕልዋን ክድግፋን ክሪአን ዝኽእል ማለት እዩ ማለት ሰባት ሓሊኻ ዝሕልዎ ይኮነን ብርግጽ ሰብ ሓሊኻ ይሕለን ግን ክሕለን ድሕር ዳ ኮይኑ ተብዚኒ እንታይ ተዝግበረልና ማለት ዝምልከታ አካል ካሊ ማሕበረሰቡን ሪኡ ታሪኽ እዚ ሰሚዑ ሓጋዛይ ደጋፋይ ክኸውን ተቆይኑ ታሪኽ ምብራቕ አፍሪካ እንተይልናዮ ለካ ታሪኽ ምብራቕ አፍሪካ ኢና ንብል ዘለና ማለት እዩ ቅድሚ ታምራ አፍሪካስ ቀዳማይ ስልጣነ ጥንታዊ ከተማ እንተይልናዮ ናይ ቀደም ታሪኽ ዘለዎ እዩ ስለዚህ እዚ ዝምልከቶ ኩሉውን ታሪኽ እዚ ክጽል እንድሕር ዳ ኮይኑ ተማሕበረሰቡን በብዝምልከተና ከም ክኢላታቱን ኣብ ዝምልከቶ ኩሉ ናይ ማሕበረሰብ ግልጋሎት ዝወሃቦ ቦታታት እናኸድና ኣስተምህሮ ማለት ታሪኽ እዚ ክንነግር ክንሕብር ክነፍልጥ ክንከለለና ከም ክኢላታት እዚ ንሃና ስራሕ ይኸውን ማለት እዩ ኢኮኖሚካሊ ድማ በጀት ተሰሊዕሉ ተብዚንሄ خلالات ገይሩሉ ተሐልዩ ናብ ታሪኽን ምርምርን ጽንዓትን ከም ተጀመረ ክጽል ማለት ተጀሚሩ ነይሩ በአሜሪካውያን ተማራማሪት ፕሮፌሰር ዊልካ ኢልና እዚ ተጀሚሩ ዝነበረ ጽንዓቱን ክጽለልና ክእለለው ኢና ንብዘለና ከሰሞያታት ማለት እዩ ዝምልከቶ ያው ፕሮፌሰር ዊልካ ተቀጸለተ እዩ ተዘይ ኮይለ ድማ ተብዚንሄ ስልጣነ ተብዚንሄ ማዕባለ ክበርስን ክጠፍን ስለዚይውሉ ዝምልከቶ ሁሉ ተብዚንሄ ሁሉ ተሓባቢሩ ልክዕ ከምተን ካልአት ንሰምዖ ዘለና بميديا تشفان زركول زلوا مالتي تاريخ زقول له زلوا لك خمنا يخصم سلطان حزيه وصاي هات مصيم يغوني ويري ولو لك عزيول لوميعو وصاتنيا هات مصيم نايز محبرسب وي كم تግራይ كم ኢትዮጵያ ናይ ኢኮኖሚ ምንጭ ዝኾነሉ ሁነት ክንፈጥር ክንከለለና ሁለና አካላት ዝብል ሐሳብየ كهبداليا باتقالال ግን ከምቲ ናገለጽና የወንዝ ወዓልና እዚ ታሪኽ እዚ ብዙሕ ታሪኽ ዘለዎ ስለ ዝኾነ ኩሉ ዝምልከቶ አካል ደጋፍን ሓጋዝን ክኸውን ኣለዎ ዝብል ሐሳብ ኣለኒ ኣነለ ታይኽል ዝኽእል እዚ ቦታ እዚ ከምቲ መጽናዕት ዘመላኽቶ ቅድሚ ስልጣነ ኣክሱም ዝነበረ ስልጣነ ዝዓረፎ ናይ ስነ ህንጻ ከባቢውን የመላኽተና ኣሎ ማለት እዩ ከም ቅሪታት ንሪኦም ኣለና ማለት እዩ ስለዚህ እዚ በደንብ ለሚዑ ንትውልዲ ኢኮኖሚያዊ ጠቀሜታውን ክፈጥር ናይ ዓርሱ ታሪክ ተሐልዩ ክኸይድ ዝምልከቱ አካል ማሕበረሰብ መንግስቲ ክሰርሓለሁ ክእል ኣለዎ ኢለ እቲ ናይ ካሕሳ ኩነታቱን ተኻይሱ ገባራት ተላዒሎም ቦታ ተኸሊሉ በደንብ ተታሒዙ ካብ ማንም ነጻ ኮይኑ ዝለምዓሉ መንገዲ ክፍጠር ክእል ኣለዎ ዝብል ሓበሬታ እዩ ዘለኒ ግረ መንገዲ ናይ ተኻዊ ሕብረተሰቡን ምስ ሓደ ወርቂ ካልኦት ተታሒዙ ዝግበሩ ሕገወጥ ዝኾኑ ስራሕቲ ካብኡ ክቁጠው የሓበሬታ ካብ ዝኽእል ብሓፈሻ ግን ዝኸባቢ እዚ ሰፊሕ ታሪኽ ዘለዎ ሰፊሕ ጽንዓት እውን ዘድልዮ ቦታ ምዃኑ እዩ ንርድኦ ስለዚ ካብዚ ተበጊስና ዓብይ ሃፍቲ እዩ ንቀጻላይ ወለዶ ክመራመረሉ ዝኽእል መበቆል ስልጣነ እውን እዩ ተባሂሉ ዝግመት ከባቢ ስካዕ ዝኾነ እዚ ብትኹረት ናይ ማሕደርቲ እውን ከባቢያዊ ማሕደርቲ
كاب محدر تحلف اسكع خلل زلو بهال توريزمن وتخرت يبوزي كسرحل يزلاو نايزي مدب سبونسر حزبن ممحدارن وردا تحتاي قرارو وردانا وردا تحتاي قرارو مبقول فلان ጥንታው ስልጣን ሀገርና ኢትዮጵያ ምዃና ውጽኢት ኳዕቲ ስነ ምድሪ ማይ አድራሻ ዘረጋገጽ ሐቅ ተኸውን ማዕኸን ታሪኻዊ ጸጋታትን ሓድግታትን ገዳም አቡነ በናድሊዮስ ገዳም መስቀል ክብራ ካልኦትን ዝወነነት ብተወሳኺ ናይ ሙስሊም ማሕበረሰብ ሃይማኖታውን ታሪኻውን ስፍራታት መቃብር ሼኽ ዓብዱልከሪም ሃምብሊ ታሪኻዊ መስጊድ ዓዲ ዳሕኖ ወዘተ ዘዕቆበት ወረዳ እያ ታሪኻዊ ቦታታትን ሰጣሕ ጎላጉላትን ዝተፈላለዩ ማዕድናትን ዝወነነት ወረዳና ብዘለዋ ዝተረጋግዐ ሰላምን ጸጥታን ዝተማለአ አቅርቦት መሰረተ ልምዓትን ተፈታውነት ዘትረፈት ወረዳና መዋዕለ ንዋዮም አፍሲሶም ንዝሰርሑ ሰብ ሃፍቲ በራ አርሓት ጽበ ምዃና ንገልጽ ጽቦሞ ተመልከተይ ንሎማዓንቲ ዘዳልኩ ልኩም መደብ ኣብ ታሕታይ ቆራሮ ወርዲልካ ፍሊቦቱ ማይ አድራሻ ዝባል ወይ ድማ ማይ ጅሮሩቅ ዝባል ቦታ ኢና ንርከብ ማለት እዩ ልዕሊ 3000 ዓመት ዝገበረ ጥንታዊ ከተማ ረኺብና ብዙሕ ታሪኽ ብዙሕ ቅርስታት እውን ኣለዎ ከም ትሪእዎ ዘለኹም ድማ ሸኽላታት ሒዘለኹም ማለት እዩ ናይቲ ጥንታዊ ከተማ ዝተረኸበ ብጽንዓት ተረኸበ ሸኽላታት እዩ ማለት እዩ ስለዚ ድማ ተመልከተይ በቲ መደብ ብጣዕሚ ከም ተዘናጋዕኹም ትምህርቲ ከም ዝረኸብኩም ድማ ተስፋ ይገብር ነዚ መደብ ዚ ዝምልከተኩም አካላት መጽናዕት ተትገብሩሉ አትኩረት ተትብሉ መስሕብ ቱሪዝም ናይ ምዃን ዕድሉ ብጣዕሚ ሰፍሐ ስለ ዝኾነ ለበዋና ክንሕልፍ ንደሊ ማለት እዩ ስለዚ ድማ መደብና ዝሓለፈኩም ይኹን ክደግሞ ትደልዩ ድማ @ዳናይት ሾው ብምባል ኣብ ዩቲዩብ ቻናልና ክትረኽብዎ ትኽእሉ ኢኹም ማለት እዩ ሰብስክራይብ ምግባር እውን ኣይትረስዑ ኢኹም ቀጻል ሰሙን ክሳዕ ንራኸብ ቻው ቻው